waxaan jeclahay maxamed in aad imi kana noo raaciso ku gabagabeysay ajalada geeraarkii smid markii laga soo qabtay caynaba ee ninkii ingiriiska smid loon jiray buraxu ku jiray yiri balgamuutow gabayadii aad ingiriiska ku duru jirtay mari geeraarkii halka ka mariyay aad ka qurux badnaa ma ku soo dhawo maxamed kana waad mahadsan tahay yuusuf shaacir oo geeraarkii tafaasiil uma baahna isagaa istafasilaya nimayo walif maan sawaanigii iska daayayo markuu aakhira seeg iyo godob iyo eesa qabiil iyo inkaar muumin ba yeeshay baan suugaantii ka irdhoobay oo oday baa leh isdhowrka haddiise laygu igbaaro shooxdool waan afood iyo arday muulis u qaatay ama laygu su'aalo heel ikhyaari ka sidii sheekh mahwiid iyo iska taagay masaajid oo marba aayad qur-aan iyo axaadiis fasilayaan u ebyaa murtidiisaya bal tixdaan akhriyayo sidaanu idhaahdiyo xasheeda dhegaysta sidaanu asibiyo xasheeda dhegaysta intaasi wayga araartiyo unugtii gabaygaygiiyo ogeysiinta xog moogtaye markaan si ambaqaado eray wayga golaha iyo muslimka jooga ardaaga erayna waa turjumaanka erayna wayga ismid eray wayga gola ee oday waa ka isdhowree anigu ruuxa shahaatiyo bulshadu wayga maano isaaqeed odhan maayo anigaa ka dhashayo tolku waa ili xidhiyo aqal roobkiiyo weerkiiyo ufadaadka gashaayo asal ruuxaan lahayno abtirsiina laanta ogolaada la waayayo isaaq wayga ammaan daarood nayeed odhan maayo abti yaalladay weeyo adhaxdii habarteeyaan ku gamaayay laylkiiyo oofteeda igu qaaday sidii awr gurgurshaaya ila maalin sawaashay sidii awr gurgurshaaya ila maalin sawaashiyo ama qaalina beere hoo igadhoo la salaaxay ibteedaan miranaay iyo dhabteedii may laawin oo daaroodna wayga ammaan hoyibirnaeed odhan maayo kaawow kaawow bay ubadkeeniyo qoyska dharaarta isaroorsta waanaan urayeeno ambakii ila joogay ayaantaan dhalanayay ajuuruu iga qaatay oo yibirna wayga ammaan tumaalnaeed odhan maayo ajibanya sid waayine wax birtay dhaafeeyo gudin reer askumaayo qori uu irbaduuliyo aaladayda samee iyo abbaan baanan helaynin oo tumaalna wayga ammaan mid gaanaeed odhan maayo innagoo annagoo arbiciinahoo reera maadin ku duulay oo kur-agoo la yidhaahdo markii waagu iftiimay ilingeela ka qaadnayo kumayaal ustardheer iyo isu meersaday dhoombiri sukaaya cesheen oo edeg baas ku jira afartii nala joogay sidaynoo anfaceen ilaahiy abuurtiyo aniga waxogaayo mid gaana wayga ammaan oo ugu bidihi ilmaheed anfacow dayanaysiyo agtii laa noqon maayo oday waa ka isdhowree dadku way isku isiriya giddi reer nebi aadan oo mid amaarad leh gaar iyo astaan eebbe ma sheegin oo muslimku wayga ammaan erayna waa turjubaanka ee waxaanay ab ogaa iyo soo jireen abna waasahoo mar labaadna arkaanta laygu soo ababshayo waxaanay qof islaama oo carabka igu awaytiyo waa fallaadhiya eebo ifkuna waa dhalanteeda aakhira ma huraanahoo ayaan baa jiri doonta ilaahay la horjoogo asaraar socon waayo irsuquna waa minallaahi oo akalkaynu cunayno ilaah baa ballan qaadayo ilaah baa ballan qaaday orod maaha gasiin ku yee maahmaa baana astaysay isha ruuxa dabaayana isagaa insigaa isu sheega uurka ruuxa dabaayana eebbahow xogagaalahe uunka diirka madowna adiga ka mas-uulaho u yaqaana afgaalkae haddii aad isticmaarkiiyo urquunka u xilato oo nasabkaaga ilowdiyo irdihiidahagaadeer waa dumadaada war erayna wayga ismiidhe waqtiga akhirsamaankiiyo adduunkan maanta la joogo makhluuqa imtixaanaho labaan is aqoon ba afka laysu gashaaye asaayaa dar lahaaye iimaankii laga qaadiyo isyeel yeel noqotaaba ma filaynin amuurtan iyo askar laygu wareejo hee haddii ay balaqoo iyo aleel qaad magacayga ku abqaysanayaa iga kaashkateeyey arwaaxood la cadaabku eega way ku qaldeene anaa ku waramaaya
وحانا هيني نبوانا هو وغار دور ميران هيسي يأيش لحول اللا جوغي يمنقي يما تاغوني يو أجنانا هذا الكيسة يسكو توسين كريني يو وأديغا دلان أغوتي لغا قادا يو أنفري إرسانو يا أباني عود كري يقمديني يو أبان دولة إلاشا أبان دولة إلاشا داد إنبيقي يا عيدا هي اللي وامن كاغي أديغان كسوالي حدي هذا ركتان أفريكان انتي هودي أما آي حسوس تيو اجتهاد كير مغضي قف مغفة فسمي يو انجريز دوريا يو أمنيجي شري يو يدم كتشور فلايبا واري اللي وامن كاقي حدي هذا ركتان أفريكان انتي هودي أبي يو هوي يو إهل كين قما ديو أوريه ودحاي يو أييدي أسي ساري أنا دي يدينكي يو أماه دي كمغني دي أتنتي دبتشوغا مقفة فسمي يو إنجريس دوريا يو أمني جري يو إدن كوشور فلايبا واري لين وامن كاقي هدي أدركتان أفريكان انتي هودا يو أبر ناري طفاي يو انت او أبر سيري آحنون كيراه دا أما الروح قد بيسي يو كب او آدو دحشيفو يروق أبودي كالليح دا مقفة فسمي يو إنجريس دوريا يو أمنيجي جري يو إذن كوشور فلاي باي واري لين وامن كاقي هدي أدركتان أفريكان انتي هودا يو بيل أواري حالو فيو أباري أي شدة تيو أمس جوغا وباقا يو انتو ميل قوكو أفتي إيا سوغا دا تيقاد يو أقبادان عدي جوغينو وأبابو للرئيس كو وقرا عالين كم قفا فسمي يو إنجريس دوريا يو عملقي شبي يو إذن كوشور فلايبا إلي وامن كاقي هدي أدركتان أفريكان انتي هودا يو جيل أواري يو قل كو اودلن هودي يريقو يشيلو انتو اي كود يوبي ارمان كي دشدي ديو الوانا يعويسك او ماني ككحي يو وروشي جدان مغفة فسمي يو انجريس دور يو امنيجي شبي يو يدن كوشور فلايبا واري لين وامن كاقي حدي ادركتان أفريكان انتي هودا يو داد أمبال كو زيبتا يو أبور عيدا كو عسانو الليل كي ميرانا يو أي حلاس دي نباتكا و أن يقاقا يدول كيسا انتو ورفقاتا وروكا يراهدا أما وري يسيقو آستي عيلكا كموستا أما انت دم قيسا وقديسا كو تاليو وقحنتيسا جبايسيو أقبتيسا حسيستا هدو ادنين سمي يو انجريزي هاي ما غيقا والله في لهاينين انا مورتو دماتو ايسا سيقني كل ايبو ما اندواش غراري فورتاوش اللي جوغي يو عرد كان بان كودش يو إلا شيخ سحاق يادو غيق رومات باقو ينكو اودن اي منك الروحي من ما يهيو ارق ليهو مكينين البحنا ما يهم قالوا عند الداها هورتادو على خيسي قانو تولكي اوركا مقيسي اولا لسيدكو هايرو وبدكي سعونا ييو صحبا البهلوبي اردنا فكري انينو وحبا نورينا انينو اندا عاد لغا سارايو دلان تيد لغا يبشو سرلو مرا سارو او اساقي كشاقيستو او اللا دوري اميهي إنن هو يوانا أكسن يا فو هند قاتا يو لبرا يا أسلوب تو أسمر كي ليدا دو شلو روح يابو إذا بغاتا نميه مركي حاجاب لو دي انت باس تبرا يو أما إيرا لقادو فلار مقر حايي عينيكي كوكو دي ديلك أو أنا ميه يو نفتو ويقو أمانو أنبياتكي لدورتي وأصحابتي بردماني يوتكي عيني قيلاي يو أجل باي سوغي سو إلى حبان كبقايو الدوما أو قرصورهو مالك باي انتقاتي هو مالك باي انتقاتي ألا من ما يشوي أما أرمعي سيو إلكاي يلي حاسك أما الشيغة أود أو قد مدو إيا إيلي يو انتات جيل كي قيسو إخريداي غاچوچي أسكاقنوغن ربايسان أما إيجي توغو إيجا قو يونون كو إنت أير لديد واللي چوك توان سارو إيجلان أي حكومة إيسو أما أي أما حايقيو إلي سو ين لعيلة يو هنتو دبا حايسو وبعد إيدو دول تالو إما هيغانو كدا إيو كدعا إيو ألشيسكو أربابو هي ويري يورقبو هي لبكو دا كرقا إيو أكتايدا
وعد الله انا مركي حلكي بيساري منتدى منتدى هاجو قال الله بحدا هاجو قال انا عبد الحسين وين اللي قبطي هو من بدا ما يجوي يا فاني هدوها وباتني نقول بل يكون الكلمة كيف كما ذا قلنا ومية تنبوها هذا هو البقحة وراء ومدحه أبنزوال هذا هو البقحة كان ينوى لبقحة هذا كله دول فنيين يو يولي فإن قبل شرقه بقحة إنه كنت مبيسا نوى لبقحة كان قصمت كله شرق دي فالين شرقه أعوى إنه كنت مبيسا نوى لبقحة كان قصمت كله هاي يا جبرين عبد الحسن من الدرين نادو أما قلت لك طبيعي نقول هنا لو بحنا دروش بدي سو بحنا دواء يلا بح يمرد هذا دلني ما أنا بقول عم يقرنني أما شو تقول إنه هلا يبي لك شيء إنه واحد ما لطش شيء يبي شيء أول أنا نقول واحد هذا نبى كعلو وثمين شق فاليا هذا واحد شق فال عوين وكله ما يسها وين هاي أنت بعوان إلى هذا كله بوهم يركن بيعوان من كي وتي عوان شيء بيه سنجا كلمة وقرأي نقينا نقي ماي مرن كان ديدي عدلان وكعيا مرن الله نورو بمغا أرور تمرك الدريس اللي بدا مرينا قرر نوخ سلمان إذا الكولتا يحقاف كأرديسة يقول تنقاش يقول بحدوين قال له هل قعي صاي قرر نوخ تنينا بكتو نمشي رسيدة هينا نافتي ويوان كاينا قرر نوخ بنار كاينا لنا ويروا مرن الله مركب دافنو حتى يرن كفو قال التمدو إذا قاقوان أغير كان يجي على حبيبته فردك اسمه فرد عمي يهوريات كله فاختنيفة هاشا سنة الحربة يغبتها وانا نافدر او قولي سعرش كسيدة يقول لي هورك عيسى هاشا نتا تمشي نساو او سيدة هنا نافدر وانا كريد هاشا ماردة لوارك هنا بس انا نينا نور اللوين لما داس مركا من دافنا مركا الحرب تقلو يبقى يكمدو يقول طبكا يردبهن يحرب تقول دافتة تتكتو مركا هنا كنت ناني يدور يقول حربتك عندو نم بقرة أو مذاح أو مذيع يوم طويل يا حب الله يمشي حب الله ريسا حش ورابو أقول أفر كل شيء ده بقى كارت هذا هو حق جرد ما كان ولا كلام ترى ده ميسا رأي والله يا رب ما رأي سكات الجبل كما ياقي با إنك كموت لا ذكاء إنك هذا بدل حشرة ولا شيء فهذه بلايمة شيء فقاسين بروح سعود ويسعد شنو هو قوي منها إلهي يا أبو رج إلى اللي كها ودقوني من نبي أفرت أمر هنا أبو شق صعبه أرن كان الله تراه أقبل كيس بس إيران يكو كحيني أسنوب يكو حبارني أربع حاج شو برامي هدان جيرا أوله هدان روه ولاهه اللي انتو كجلاي هدان هو تكتشيلو هدي أربع كسيلو مركزها أركتان عشان جيرا كاو اللي يريدو أحد قبيس عشان قال كاو أنا كنت لين خير من كل شيء ولا حد قال إيش من الباب العظم الله يتعرض أعطينا الله بتعين كاسة فروسية سلمانو وقم ويا بدونه أيدي ويا مقار له أيام اللي تطب كمي أول ما دوك قال له أفرت هذا إبرنا سلاف أس لاس لاف قوي قول له بهر نسامو يا قال سدح لي والله قال نوكتي يا تباك يا مارك قال له هالمين نك صاب والموت به يواكل الكرصف سلاس بول صبح أبين كي ما تدمع يا يدوب دبوا لما رأي أي كبحصة على جري بيها على جري جابوا شان ده بين كرئيس قصة قصو كم بقول شيء ضاد حلو تو ساقو نم بحر أو تلو كل واحد ماشي والله أنا واكل بقول كم بيكون في المشي لكن دبوا فيك كحش ولا هو يمنع أولا ذلك الدو دنيا والله ما جاهي ولي هاش هو رابع ينادر قال شو وياه أشياء جو قيد على شيء ما أنت يقبل حصل يوم كان شغل يوم نقول يوم كم وعي أنا قال أنا كم بقي ينادر وهدي لك بركة على كريم وعي قال شو وياه به ليش بيدي اللي بيلعب كإني أباد ما مسوا لما كنت روح نرضى اسمعي الفرح وادي حكي لك كل واحد راح قال لي من قوي رامي شو الله هذا نكا بقى من الضبلة بس كسر بس بدن كتر أرضا والمسيح هل هذي ما نمكي أي كت يغني أنا ما أقول لي شانك بدنا أما جنسي أنا وساك
waayahay waxaanu kaloo ka codsanaynaa abwaankayaga jaamacow bal inaad noo raaciso garay kale oo uu isna ku halqabsaday sac la odhan jiray uu lahay looyar la odhan jiray bal hadda garaygaa isagana looga qanacsay muuse maalin maalmaha kamid allah naxariista ayuu sac uu leeyahay ayaa ku wareegay isagoo dulaad fadhiya aadna uga yaran bugeysan dadka ingiriiska iyo dhibaatooyinkii kasoo gaadhay dowladda ingiriis dabadeed tana sicii buu ku halqabsaday wuxuu yidhi buska kacay jalaayada dhacday iyo buunka la afuufay barbarkii la eegada kufriga buufka karinaya basar xuma haddaad tooyadow seeg u garanayso ma banaaxideen labadafii fuulka reeraha ee waa bahayinimada dudada kama buhaanteene baarada la dhoobiyo nimcada uma buseesheene sidii baatir geeloo dhasho midhaha loo qaatay ima beerlusheen bahalgelyow madisicaane bilays baa la tubay ceelashaad biilka ku lahaydee bancawliye dixdii beeri waa baro amxaaraade bataliyoonayaalbaa fadhiya fadhihii caydeede burco iyo horweyn kama diyado biirta caynaba ee gumbagay kasoo dhoofiyeen bilase waaweyne boqolaal wasay ushaysiguu dhalay biladka keeneene udubkii barwaaqada qaba ee dhuuxa bahardaaday basambaasii maadhki iyo raggii haystay baydida ee nimankii bacarabaad ogeyd oo isku beel qura ee biyo lagu shufeer maxamedkii biliga weynaaye fudna kor uma qaadaan raggii balcadayn jiraye sifiide iyo reer yuunis waa kala baqooleene wax dhunkaal kasii baaqaya burti suradeede balanbaalla waxaa sii fadhiya cumaran burayne dar kaloo bugaanbugiina waa baylaxmarayaale dar kaloo bugaanbugiina waa baylaxmarayaale awal iyo bacaad baa la tubay wiilkii boorame ee farxad intuu kursiga soo dhigtiyo barandho waayeelku sacad iyo berbere reer wacay kama dhex baanaane rablihii baftada xidhan jiriyo marada biifaysan ee ku koray baraadhaha haddaad bagaagi moodaaye habar yoisbookiya ka kace baraadsankii hawde waxay boosihii kaga lumeen burki xodayoode wuxuu ciidagale baasha dhigay bafiyii herare bogu dhubay arab meydadsiiyo bacadlihiisii daryahaba ma iman khaalid kirir bilaha jiilaale caligeri balool iyo tigaad bala shaqdoo riirtay balaadhi laad kuma listaan sidigti bandhayse arabsame waxaa lagu basharay dash birgeerwado ee abeerkii baldhada miran jire badeenbadeen naaxay farqaa biixi iyo laga hantiyey meeshii reer qalaye farkad iyo baharrsame hadda buunka loo tumaye in xafiiska laga buuxiyaa buugga ugu taalle maxamuud garaadkii badnaa baal dhan baa maqane boqol reer ma gaadhaan waxay beri hawaareene ugaadhyahan baroor gaamuro baal codsoba daaqay
kuma bare tasmiyan kale kod abaariyale kod abaariyale ugaadiyahan faror ga muroobal cusub daatay kuma bare tasmiyan kale kod abaariyale wartangeli bayurba ku talwana baqayeen sidii barqabkii looga xiray sawirkood diinay xumar iyo barbaaskii dubay baaqda seven kaasi sidii xidbshi galagu waday baxarka loo jiiday ku baruti taa joogayay bas isku raacane ma jeesteen bardalad iyo markuu baradadii waayey cali iyo baqtigu uu xalaal reer biciidiyahani maxamuudna wasaaso iyo buqihii maar weydle qabdii garaacad uu sii socdaa burinkidiisii ogaadeen bullaaliye ka carar derti xalan leeye fariisay ka guureen si godan boqoradoodiiye keenii dad laga biiriye kogax ka soo maagay bil cilbu ku oobo cidlo hawda ka hayaaye sirqodkuu lahaa waxaa ka degay falaglihii gaale bangalaa ka taagana sin kale ugama baydheene waxa wadna iyo waa fidaal nimankii reer boone bilaawaha sidii loola dhacay wadastii geeriyey faliiskii tafaha jiiday iyo fadaaligii ciise baahilaawo waayadan ma tumin goobkii baayiiraye bartiriyo barsud booran bay bidix ka dhaafeene bartiriyo barsud booran bay bidix bidix ka dhaafeene hawdada intii laga jabsha woodi kari waaye la barrood marseexan kal hore bedgoyii helay bubcaddii hawiye waxaa xukuma bando jaahi leh bubcaddii hawiye waxaa xukuma bando jaahi leh diriigan rugmaayiiyo markii weerar lagu baahshay bulkudma leh saneebaa sidii bayro loo wadhaye dadkii baarray baydhadiiyo luuq shicibkii boondheere darawaanigii jalayay iyo badar ku nooshiiye jasna kubaabad qabo doodii iyo badan dusheedii farhinkii jidbaaliyo bankii goray cawaankiisa cawsii ka baxay biraa sabliyo foocan iyo soolal burcada qow buraan iyo xadeed bohoshiday soole bureeca iyo beer weyso iyo barcad iyo dhooya bidhaan laguma oga xaysin iyo tan iyo baaraane birdihii xafalay baan arkaan bari ka taagnayn birdihii xafalay waan arkaan bari ka taagnayn baldhooli ku yiil coodan liye laanti goodhariga balli gumaarre faashaare iyo xidhaadhkii buu hoonde sisiqii nagaad weyne iyo babacyadii qaydar fatalkii maloog caano iyo burucyadii duurro baali dhaye si hoorinii intay bogi ku foofaysay baydarii gafaarta ku haday baadkii tuuraha e dareen baylo aadma laha iyo bilis har joogtaaye debiga basaaso ee rubdiyo maxasta bay hooftay burjigiiyo karaamada luntiyo bururka may duufay boholyowga ehelkiiyo ma ogid howda naagaha e aduunbaa burgooleed mirtaye bulanyi khayrkaa e mar haddii garsare laga baqay iyo baadiyii dibadda u baaxadsoori miyiga digilka yeedhaayo u biladay iyo xagar gurguris marayo baabuurku oo ceelbanqaya iyo bacood bahalka yoomaayo bandarkiina iimoobayo badow ka soo maagay oo la buuriyey diinti iyo xaqaa lagu badbaadaaye ubayaankii hagayay ee caddaa baadil laga doortay oo weli bidaal lagu maro booli lagu dhaartay oo ay bulshadu ka dantihiyo baadi weligeedba oo aanay buntu ka qaadanayn ragisbariin waaye oo boorta kiidayi lahaa boqolta soo gooyey bilaahan ku dhaartay ee ma jiro baarax nabadeede wax dhaaxa baxnaansho isidhi way baraarugiye fallaa haddaanay baraawixin abwaan nabar bogsiinaynin ay bambaanintiiyo oohowdii diidna sari weyday beydkii ilaahiiyo xashkaan beegse leeyahaye adna inaan ku bixiyaan damcaaye beenta ha u qaadan waayahay hey wali hadalkaasa hadala waayahay waxaad umalaynayaa gabayga keliya ee inoo haray waxa weeye ee aanu halkan maanta kugu weydiinaynaa
أنا مثلا أعتقد إنه قاضي هذا سيجي وحه وكيمية وقريدي وقارو بل هذا كان ينور راعي علي وضمة الصلحة يعني واحد عضي كل حلية كمدة أيا قريد وحه وكيمي وحي يحيد مضال أروس وحلوضي يا ري جموتي تبدا ثلاث جموتو أروس في نبالي بل هذا جموتو أروس في نورا قوي ماشا جموتي وحا أقام وضي مركو دكتين ده مريي حكم دواق ميرسيين جريس ومرتا عزو جيدنا وحا كلو مالمها جموتي واد بحنا سنة أحين مالمها بعضي وأهلين أضي أخو أضي الدالات أو إنجريس وحرية سلقا تبدا ثلاث استقوا وحياوها صورا يطبكا إيو حلقا لكيوغو يدغى قصدوها إيو في ميسانية أيو تريني قبقا وقابا واي وحيري وقابا قبقا وانيقان ورورو وايها أسرابسدو وقابا عاية حقوقو يدوضي إمدي يؤري الله حلاية وقو آلا لأخصي المساري ما صدا حداد يقو وبيديني أولا شركة كأقبالاية ما هم بقادين ما هم بقادين أولا شركة كأقبالاية ما هم بقادين حتى أنا إني جايجي عمزيقا إني اتكفال ليو وداتي إنكارها قبائي أولا يجو لانكا إبيلي تأوبتيا كشيضي أو قدامي وايي وربكوريا آنيقو أح مواشا صوغالاية أرطالا إيا تيقبا نميل إيران كبيرادي اللي نجيلا بان خاعي كيري قرنا أوري هاي قول أبوانا بانا هاي هداد إنا نمودين قول أبوانا بانا هاي هداد إنا نمودين أباري هوران شوغي إيو أولا الكلو فلوفي نكي قاعر كيسا وحان آني قسو شوغي أبنا واسقي بوبيا وحان وضي إيشيقين أفرول هالله صول للسي إن اسكفي ذاني عوانا أبيركي دالان عوانا أبيركي دالان إنا يرديقيني ابتلو بقالمي خطيقة لا أولون شرائي ودوني وحال لغو أركيو آخر سبن كاس آخر سبن كاس ودوني وحال لغو أركيو آخر سبن كاس ما أنكو دي سيدي خب بقو وغكا هلاعي ما أملي سيدا أركعي ألا بلقود كيده ما ألو دي سيدي إيري دابن أيكو كالباد دي ما أدي ما سيدي معلن كو أنكا كعين أي ما أستي سيدا الشيخ علميقا أدو قران أي ما أخري إله بي برو وانا غنشي رأي أمين قابوية إنتان أوكو كالا سيحن أبشر دها الله إسخي رأي ونقطة قرار ونقطة قرار أبشر دها الله إسخي رأي ونقطة قرار إلهي مكو إنا خلقي إنا أبو رأي إسي إيجي وحكي ليه إبا وبجي دي إنا دي قلصو إدميو آيادا دي قيا الدوموه عبادية إني أمر كقاتان أمر كقاتان الدومه عبادية إني أمر كقاتاني إسلام نمو مكي لغتقي إلا انتهوهي إلا قاعن بضي وادقي أيه إيا خيرك إبا مودي يخنتيو تعالى إلاوي إنك فستي عرادو أبالا حيث أما أما عوسى ودير الكوة فتور رحمات حيث كتاروشو تيا إيا أوراد ملي بريهن أبا حجيدوي أبا حجيدو تيا إيا أوراد ملي بريهن أبا حجيدوي ودوني أجودو كفريقا لغو أدعائي ودوني أركان فيي حقي ودنور روغي ودوني إلهي يهو أدمي اللي نياضي ودوني إندي لغاسي ديو أرق قفاياي ودوني إبليسي يفرعون ألا دو توباي ودوني فقي آدها أخي روكعاي ودوني أخياتي تبتو أوبلسكيوغاي أوبلسكيوغا ودوني أخياتي تبتو وبلس جوغاي ودوني قف وعدو فيها سي اقرير يهاي ودوني قف قد امنتا تدكو عايري ودوني اقوان قد بدا احد تاني ياي ودوني اقوان قد قشا ادكو تارا ياي ودوني امهد الدخات لا انكير اياي ودوني ارساق دي لحي لارفع اياي لارفع اياي واتتاقنا واتتاقنا ودوني ارساق دي لحي لارفع اياي ودوني المها ادشا ku asaraaraaye ma igmado haduu toban jir yahay wiilado dhalaaye waduni amley lagu roogiyo oolale maadheene waduni ilmadeeradii kala hirdoobeene kuwii ur ka soo wada dhaca ogo la moodaaye waduni ninkii jara arwaax lagu ammaanaaye waduni utuna sheelan iyo aanan loo rogaye waduni waxaa lagu arkiyo akhir sabankaas akhir sabanka waryaal haddii la taagan tahay
وادوني وحالا قو أركيو آخر سادن كاسي ما أنكو دي سيدي ربكو أغاكا هلاعي ما أملي سيدا آرتعيي على بلاد قد كيدا ما ألوى دي سيدي إيري دوان أيكو كالباد دي ما أديني سيدي معلنكو أوكا كيعين أي ما أستيي سيدا الشيط عميقا أبو قاران أي ما أخري إله بي برو وانا قول شيري أمين قابلوا لي إنتان أوكو كالصيحا أبشر لها الله إيسا خيري ونبتا قيراري ونبتا قيراري أبشر؟ نالي باهي أبشر لها الله إيسا خيري ونبتا قيراري إيقو أييلي يبهيو ويأي يأبي أبتكو أببتي يكتغين ولي أردا قودة ودوني هبلها أوقودي أي إلى حرقوستاني إيقا أرستي بريها لما أردايوئي ودوني فقية أريهي كلا أردياني سيدي قابان أربيوه أسلوب لقو أبكينا أيو ودوني أفضو سيقا قابا أمسلا دحاي أمسلا دحاي ودوني أفضو سيقا قابا أمسلا دحاي انت ناقل كقاديق الله باران ونكا أبكيني سيدي آرى سيقا سوتو قولا أبارا أيو أما جيلو باد لقو هرو وغاكو هايانسن أدو الروم كواتي درهاد ونرسنا أيني وشاء الله لما دعو هذا الله والله قالوا آي أدو كينا والله قتهي أغا قسمو ياني أفقا قيه العشان سيدي كو إدبين أيان إدبين أيان وين صوبرتك حدي لبا قبيل أو أصلا إدي كالا قادو أبو غايدا باري كيري إلكا كي وضائي إمي كان إردها جالضي كلا إطالاني أفر تكورك إيا عاقل فيو إيا قدابة شوغا إيا وحان أسكري قويني وا إيا دابول ماني أحد اللي اسكا قادي يوم مجيرو مرق أديقاي حد بكي أنفعو لغا هلا لو إنجير يحي لو إنجير يحي ولياري حد بكي أنفعو لغا هلا لو إنجير يحي ودوني انتهو ويدي إيا سلي إيا إيماني أسمى في قيلها إيا سلطان تلو أبياقي ده ودوني أغسيد المحكمة ألف لتاقاي ودوني أماني اللعوني هيري باقوميدي ودوني أشرف إيا لدعي لمن كثير أوي مشي الباب ده مكيو أراد كنيرودي ودوني أخبار كي كدعي إيقا كو إيماني ابتلاها وحد إيقا دي يهيو أضب كوار ليس أضب كوار ليس وإيهاي ودوني أمحار كي شوانا أقا بارا يستاهي إقل بابا لقا كيني وبد كثير كيني وماني سراري الدرميو إحو إيا دودي أربع حالة إلا وقي عوالي إيران كي بارقوي فاللي إيقان أغي سالة إيو إيقي إيا تورو عليك مصر غروش العسكيو حقر كي أودناي إرديه بيها وحالة ديقاي أرمي إيا حوقي ودود كي رمدودي عين كعرر أرحلة كيلالي ومصبع الله توباي نقولك إيو أريكو نوشي أريكو نوشي وريار نيكو غوينايا ومصبالا توباي نوغول كايو اريكو نوشي افلو الله هيري كوچيري سو اماردي اواري ديكبي مودردو على بصاياني افرشاغلها مراحل كاي ايدل كو بيريده ولكي ايرن لاغو فوفين چيري لاغا اوغاروي اسكولا بن لاغا چيخيا ايدي دغخلي وتا اداري ايي لا اسكو خيري كوفري ايي ايلي كوفري ايي وتا عذاري يلا اسكو خيراي كفري يا ايلي ودوني افندوليه لو اديك سدي ودوني لا كلا يرسدان نالا اوغيسيني فهل سمادا ايرام ايو ادو كالا جهي ادمدا كسوونينينو ام ادمدا كسوونينين ولا ام بقاد ايو ودوني وحا لاغو اركيو اخر سابن كاسي الشهاده اينو ايدهين انا هلال سيو اينا نصاريه كوديمان اهلو نار ميران فتح هذا صوّد آخرية وأمور عنصي فتح هذا صوّد آخرية وأمور عنصي الله إلي نكا سوى دمي جوهي قاب وياي شامعوا بالوحد نوضع عيسى انت هي رايد السفين يسجل موت وحقوها انت هم كوكو نانا عجلت اهل اواد ما هتصنتها علي الله هنا خرستيق متعد الله علي وحو كنا شميني قم قالت بروحو يقبل تتصدر حلي كوبي اكتصالي في الهاد بيكون يستيد بقول لي اللي بيستيدتك وحو لها السوبايهن وحا حل ليرك بعفق برنت المعيضة مع الصدق جودة هاني قار هندك قبيض وحا دلينك سؤال يقول لنا كما صوت الجيلة وحا كلاب قموت قبيض يسكت البامي تيري قديرك يا عداد اسك الضلق يا ضدك الصومالي ده حل قاك نفسه درسي قميسك وحا قبيض يسك ان بدل او كمي ده ومده او افين تيري انا اسك التورات هريد قميسك
وحوها هالجماد رندروك سني سوغانتي ساكم مغضو وحوها جيس امبراريهي ساكالا قبان اسكرتي ايا ابغيستياشي انجريس واي وحو بيريو دي ساقو اولالين يسدي ومادو اساقو هشان لحيد وميسيقى كل حبسدي حمانتا قبيالة